السلام عليكم. رايح مصر؟ أبشر، الحل عند شركة فنادق مصر. شركة ممتازة، يعني إذا أنت تبغى تسافر لا تفوتك الشركة هذه، وادعي لي. شركة فنادق مصر، الأخ أحمد عزت. أي يعني إجراءات أنت مالك، بس أول ما تنزل المطار تقابل الأخ أحمد عزت أو مندوب من الشركة وتاخذ المسار حق الVIP. تعامل من أحسن ما يكون، تعامل راقي، خدمة VIP. ريح راسك بس، ما تطلع المطار تلقى السيارة اللي أنت حاجزها مستنياك برا، معك المندوب والسواق محترم وناس يعني محترمة على مستوى عالي. طبعا يودونك للأوتيل، ما عندهم لف دوران. بصراحة الأحمد عزت هذا أنا والله ما أعرفه معرفة سابقة، ولقيته بالصدفة. الراجل محترم ودقيق في التعامل، وراجل على قولتهم جنتلمان، ما عنده لا لف ولا دوران. أنت تعامل مع الشركة هذه وبتدعي لي إن شاء الله.